خامخا بیا بممی اے زمان نبی سخت خلقنا پا دشمنائی کے انن پوری بیمانو والا زیور کرلے وی زمنگ حفاظت کوای لکتا غٹ اجدہا مار کور کٹ خواہ کے کینا ہوئے زمان حفاظت کوا خو نوڑائی بدی کی مڑا تمقلا دشمنم بنی ام چاک پل حفاظت کرے رے نن عربو یہودیان نصرانیان راویستی ری او لویا جزیرہ زی والا ورکڑے دا لویا علاقے والا ورکڑ دا علتا آباد دی او دمر پابندی را چلتا سکارا بھی کس دن نتلے ام نشی خدای خبر دے اگوی منگ لسشی تیارے حرمین و لکم تیارے کئی جازون ازی جازون ورطا کزی گی دے اگوی مرضی چازے ورکا ستا بادشاہ ورکا دا عربو مخی رضی یو کس یالتا ڈریوری کولا ما تا ملاو شو دلتا وی ما سوارلے راویستی میقات کم دینا چه حرام تڑلے کی گی حرم چار چاپیر زیونی دی فاصلہ کی وی میقات نزدیشا میں عمرے والا تاسو احرام او تڑائے میقات راگے اسی تیروتل خنی طولو احرامون او تڑل یو ونتڑا رورت ولی بغیر احرام نزی وزت کعبی طواف لنظما زعلت کعبی خواہ کی سنما دا غیل زما پاندیو کو دا سے بدبخت مشتے خواہ دا سے بدبخت مشتے وہ گیا نہرا خزا دا ندلتا پاتے مور دا ندلتا پاتے پلار دا ندلتا پاتے ستاغ وارا وارا قطرے معشومان چا دا محبت رضی دا کال دوئی بیاروسو تر چل کی سوکو اگا تا ندلتا پاتے تل تا پیسو گٹولو لطلے تس چل دیرے نا یار یاد نرازی سے چل سنیما پا بیت اللہ خواہ کی سنیما گورما نو خانہ کعبی تا نزدی او غاڑی تا سنیما جوڑا کری دا ہوشوی بربند خزی پکی گڑی گی سنیما دغی تے وہی خواہ ولی عذاب بن رازی ترابیا پتمائی چی پارام بوخری که زمنگ حرمین پکی تنوی منگ پی نخ پکیدو و مکہ مدینہ را پکی او لیل نبیان پکی دفن دی ادا لیل نبیان اخپی پکی لگی دلی دی قدمون پکی لگی دلی دی منگ نگوارو چاگوی بانی سا عذاب راشی لیکن چی کل دیت اللہ سواچی چی دا اللہ کور بیت اللہ دا تمام جماعتونو مور ورتوی لکی گی دا نور جماعتونو دا غیب بچی دی دا غیب خواہ کے تاسنے ما کلاوہ کردی دا آنزا داوے ما پتا دے اللہ دو سے میزائلو لگئی چستا نو کم ملاو نشی جنازے دا پارا باس منگ داوہ یو تاتا نور زمان حرمین دی عزتمن ملک دے منگ غیب بدخوائی نوارو خودتا دمر اجازت کنجر توبہ ڈیل ورکو سبای ہوئے 400 کلومیٹر کے 400 میل داسی دیکھے دن نزیر تقریباً وہی جوڑ شو اگی کی سلور کنج دنیا کے دمرہ عیاشی بنیں چا سمرہ بقلتے دا 400 کلومیٹر کی جوڑ دے خلکو پاکی مزدوری کرلا ملاوشی دی منگ سر خبر ہمانگ تا دیر پا خوار آگلے ای کہ دن دا عیش اشرت سامان دا زناؤنو دا رامی توبونو اڈی اول تا چسوگزی خاص جامع با یاگی کی بزی دانا چتا با شاڑا یا گستی کوٹ با یا گستی او جامی او باسا سم لاسا اس اور پس پاسا دا مسلمان میں خواہ دا آغا سمکہ دا چا قرآن پاک نازل دے نا اہل تا حوالہ شوا نا اہل رالا رامی تو باڑی پاکی شروع کرے رامی تو باڑی شروع کرے ولی بازاب نرازی کہ فلسطین دے زمنگ بچری زمنگ مشران دی زمنگ رونا دی پنمی مسلمانان دی نور خپلی لونا دق یہودیانو ورکلی دیاگوی آگا یاغستی دی گڑ جوڑ شیرے پوشوی نو گولای با پی نوریگی میزائل با نوریگی ولی با نوریگی منگ پی خپکیگو منگ پی وینو پی اجاڑو نوم کامدا افسوس قرآن نشتا قرآن 200 دشمن خی مخ کی جمعہ کی تا تما پدق کے بیان کرے رہے
بیا نه اوسګار نورې خبرې به کوو نن هم دغه مضمون دی بیا بس دی یهود مضمون چې وایو 2 کاله نه خلاصېږي جمعو کې یهودیان دومره ارامیان تیرو تیري او اوس د هغې نه زیات دي اوس خو یې ترقي ارامیتوب کې کړې ده موږ دا د تلاوت کتاب ګرځولی دی حالانکې موږ پې ځان نه پوه کوو